علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہے۔ سنگت، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت، مزاج سب ٹھیک ہوسے؟ اڄ اساں دھاریں دا کم کریندے پیوں، ٻاہرلی دھار لڳدی پئی ہے، ہودیاں شودیاں کمپلیٹ تھی ڳئین۔ اوندے بعد جیڑھا ہے ول اے استاد اقبال صاحب آخری ہودی دا کم کریندے پئن، اندر چپس لاتی نے، اندر والا کم کمپلیٹ تھی ڳئے۔ تے اے ہݨ پلستر کیتے نے، ماشاءاللہ۔ استاد محترم، ݙسیسو اڄ دی کیا چال ہئی تے کیویں ݙینہہ گزرے تے کیا اڄ مصروفیت ہئی؟ اڄ دی چال بڑی پیاری ہے ساݙی۔ ݙسیسو کیا سئیں اڄ مصروفیت ہئی، کیویں ہئی؟ استاد جی، بس اے پلستر کیتے تے دھاراں دھوراں، کوئی ہودیاں، کوئی چپس لئی سے اندروں ٻاہروں۔ اچھا۔ چپس لا کے پہلے پلستر کیتے تے پلستر کر تے بعد چپس لئی سے۔ صحیح۔ چپس لا کے بعد چپس کوں کسے سے۔ صحیح۔ کسی سے مطلب ہے ریشو اپݨا چپس تے اندروں نکلݨا چاہیدا۔ اے چپس کیڑھی وجہ توں لڳدی ہے، اے وی ݙسیسو ساݙے ݙیکھݨ والے کوں۔ مطلب اے ہوزی دی لیکنگ نہیں تھیندی۔ اچھا، لیکیج نہیں تھیندی۔ جی ہاں، جی ہاں استاد جی۔ صحیح، صحیح۔ جی ہاں۔ کم کتھاں تک پہنچ ڳئے؟ کم آخری مراحل دے میرے خیال۔ سائیڈ کرنا پیا، آخری سائیڈ کر تے ول میری چھٹی ہے۔ اچھا۔ جی ہاں۔ میرا ہئی ٻاہر دا ٹھیکہ۔ اچھا، اچھا۔ میں اپݨا کم کمپلیٹ کر ڳیا۔ چلو ماشاءاللہ، ہݨ ڄلدے ہیں استاد نادر کول۔ اے سر جی، اڄ تھوڑا جیہا پلستر ہا پیا، اے کیتے سے، دھاراں دوراں لڳ ڳئن، اے ݙو سٹیپ ہن، اے بݨ ڳئن، ہݨ انشاءاللہ ایندا پلستر کرنا ہے۔ اے تھوڑی مرمت ہے، اے وی لڳ ڳئی ہے، اوں توں بعد اے دھار راہندی پئی ہے ساݙی، اے وی تقریباً ماشاءاللہ جیڑھی ہے لڳ ڳئی ہے۔ تے ہݨ نادر بھائی کول ڄلدوں، او کیا مصروفیات ہن اڄ انہاں دی۔ اے کم شم ساݙا اینڈ تھیندا پئے تے جیڑھا ہے سامان شمان اساں کلوز کیتی۔ اے کل کچن تیار کیتا سے سلیباں، اے اڄ ایندی سائیڈ ہک پلستر تھی کھڑی ہے، ہوں توں بعد اے کچن دیاں سلیباں کمپلیٹ تھی ڳئین۔ اڄ اے وی تھوڑا جیہا پلستر آ او کر تے ہوں توں بعد تلے ہک تھڑی بݨاوݨی ہے، او بݨیندے پئن استاد نادر۔ استاد نادر صاحب غائب تھی ڳئن، پتہ نہیں کتھاں ہن پئے۔ تے میݙے خیال دے وچ آ ڳئن۔ استاد جی، کتھاں غائب تھی ڳئے؟ السلام علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہوے؟ امید کریندے ہیں کہ تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہیسے انشاءاللہ۔ کہ اساں کل اے سلیب پاتی ہے تے ساݙے کم دا اینڈ ہے تے اڄ جیڑھا نا ایکوں کھولے سے، جیڑھا کم تھوڑا بہت رہندا پئے او کمپلیٹ کریندے پئے ہیں۔ باقی انشاءاللہ اڄ ساݙا کم مک ویسی، جیویں مکسی انشاءاللہ کل جمعہ ہے، پرسوں انشاءاللہ نویں کم دے، کیونکہ چھوٹا موٹا رہ ویسی تے بعد کریسوں انہاں دا۔ باقی جیڑھا ہے نا انشاءاللہ نیڑے لڳ ویسی کم۔ باقی جی ہک واری چیک۔ جی نادر بھائی۔ اے گیٹ کل اساں کیتا ہی اچا تے اے گیٹ تے ٻہوں جیڑھا ہے نا ٹائم لڳا ہی کہ ہک نویں گیٹ کوں لاوݨ اوکھا کونی ہوندا، جتنی پٹ کے تے ول دوبارہ لاوݨا اوکھا ہوندے۔ ایندے وچ بجری بھری ہوئی ہئی، اے کل 1 فٹ اچا کیتے، 1 فٹ اچا کریندے کریندے شام کوں ساکوں 6 وڄ ڳئے ہن۔ ایکوں سیٹ کریندے کریندے کل جیڑھا نا اے کم کیتا ہی، گیٹ اچا کیتا ہی، نال اے کچا پاتا ہی۔ اے جیڑھا نا انشاءاللہ ساݙی ہݨ اتھوں کنے تیاری تھی ڳئی ہے۔ چھوٹے موٹے کم جیڑھے ہن سارے کمپلیٹ تھی ڳئے۔ باقی چھوٹا موٹا جیڑھا ہݨ مرمتاں شرمتاں رہ ڳئے نے، اے انشاءاللہ مک ویسن۔ انشاءاللہ۔ ساݙا جیڑھا چینل ہے نادر عباس این اے ورکر ولاگ، ایکوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو، مہربانی کرو۔ ساݙا کم وی مشکل ہے تے ساݙی ویڈیو بݨاوݨا وی مشکل تھی ویندے، تے مہربانی کیتا کرو کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ملسوں اڳلی ویڈیو تک، اللہ حافظ۔